أبومبر حوحات دكتور دبرتسيان قبر ميكائيل نجازة أن يعتاد بزهاب مجلسي بزعبة حزب وركبات إيرتران تجراي نملكيتو مجلسي هيبو دكتور دبرتسيان قبر ميكائيل أبتو وحدات منقستو غازة أن يعتاد رئيس تعدمولن حتى ملسن زي نبورة مجلسي أوسن قدايات مبره كم ذهبه كللاو مع كان زينا اتكلل حبير لا نحنا مسكولهم قرابتنا سلامين عندلي دوباتنا دوب سلام كخوني بحقنا يخون بر تركب لولاو مريت تجراي بزخبر كخون ألا ويلو مس إيرترا زلو قداي أبزداونا كبابيتات مريتنا حراك خون نمنقست فدرال حتيتنا زاقيت تفتس أمنت أي رخبان زبالة دكتور دبرتسيان قبر ميكائيل اتركب حزب زملكات كم زخونة زاريبو بزعباتي زرارب زلو ركب بزملكات كاب حوحات علاو رئيتك وهاب ازي نمجمر تأوانيو اتركب تصمدو بزبل بحوحاتن بمنقست إيرتران زدقوفو محبراو ميرياتات زباقاقز زلو خوينو أبقاله مواسنت كبابيتات كاب كلتي وغان زموص محبر السبات زسات فولوت انبلاتي يقبرو مهلاوي ميفلات منقست فدرال نزي زكايز زلو دوب سقر ركبات كم تحسات لأولاونات يتأمتو مهلاوي يزقلات دكتور دبرتسيان قبر ميكائيل جن أبزن ايلوم مقلتيو بحاقه ودبنا حزب تجراي مسكولهم قرابتو بسلام كنبريو يخون بر مس قرابتنا كنقوانات كونا تباهيلي يسرح على بمبال كاسيسو نسو وسيخو سلام إنا ندلي اتبل سوق إلى زربات رايك تكون يبلان تمازابيلو زنبر حزبينا بوتو كملاسي تغيرو زتوسن بوتاتات اللواز ترفا جن تماليسيو منقست فدرال كسرح زنبريو انبسل زبلنا ينا سرحنا ايلو إذا منقست فدرال بتدقاقامت حاتيتو زتحسمو كم زخونا بمقلاص حزبنا اندو يملس سراوت إيرترا كامريتنا أوز أياميلنا يوم تلميني بمبال نمنقست فدرال دحر مخصاص بزوانجن سراويت فدرال كغبرو زغبو نسوم غيروم مهلاوي يغليصو نسقص إلو منقست فدرال كمتنع عطقات أمحرا كله بعلو زمصم يوم بعلو يوصايم جن أبيو تحسيمو أمريتهم يوم زلو زبل ملاش يهبنا أمريتهم كم زيكون نحنا نفلتينا اتحزبنا بعلو يفلتيو ناي تجراي مس إيرترا مرخاب نخينات مولع مخنيات كخون أيكلن اتا أبا زلا ركب إنها تبهلت بخلو ولا بدبلوماتي مصنايو تراخيبهم زጨፍጨፉنا جنوسايد زفصمونا نساتهم يوم نحنا جن سلامينا نبل زلنا اتكالو قداي كا بسرعة يرأى شرحي يبلا تونكول يبلا عفر مسنا إيرترا عفر مسنا جيبوتي انت تراخيبهم كوينات مدلاي مالت ديو كبلون دكتور دبرتسيان موغويتي زلا بجكا زون دكتور دبرتسيان وعي بريتوريا بزي مفصام قبل على حزب تجراي سقات هلونا كقصل يجبر الله كبلون كاسيسو أب كل تجراي أبزوان بسنك بستفلالي وردات استخاست درقي قبل على سبن إنسان كبير حدقات 100 موتن يسعب كم زلو أم حضرة النبرتن قليصهم أبزوان 270 كبابيتات بدرك إذا تتقع كم زلون سمز تكلل أفليتهم قال كبابيتات كأجوبن شنجرون زبازح بمخانون من نببرو اتم حزبون أب حرشام من ربح إنسان زمركوس بمخانو درك أبزقات أملو نخبيت 100 موتن يقال عمه اللوم تقليصو إذا أب كل تجراي ورداك أولا تنبينت أبياك إرز نبر حزبي زخون مسرة رمعات سلزي بولون نتاس ستيا ماين مركب شومنت ساعات لعليون بأجرن أدجن كم زقعزون أبتب مع كان زينا بي بي سي نزا قات إمزلو كونتات بزملكات وإزلو صاب تحبيرو قدام منستر إثيوبيا أبي أحمد زمرحو سلف بلصقنا أبزكا يدونا بيت مخر أخيبا أبتهاجر كينات مبزح زفشلهم صلاتي إلى زغرصهم بشم زي تقسم حيلتات زتفلاليه سلطات بمطقام أوشتي إثيوبيا قچتن من لبع يفتنو آلو كبل كاسيسو اتبيت مخري صلاتي كبل زغرصهم بشم زي تقسم وغنات أبستفلاليه كبابيتات تهاجر زنقاس قاسو آخرت وغنات بمطقام حدنات حزبن منغستن مفلاي صعري يكايدو آلو يلو بيت مخري سلف بلصقنا كاب 30 حمله كساب كلتنا حسه ابزكا يدسر عخيبو امزامو ابزوص مغلصيو بشم زي تقسم نا إثيوبيا نا ينوح وان صلاته زبلون وغنات ابتا هاجر حنفشفش نمئتاو يصعرو الله زبله كم زبلت كوصاي هاجرات ابزوان مس إثيوبيا بدبلوماسيا وطرات ينزلو هاجرات ايرتران غبصن كوينن غبصي بغداي قدب حداسه مس إثيوبيا كاب نوح وانات حيزا بدبلوماسيا وطرزا اتوت كوينا ايرترا دما مس غداي بحر زتحز ابزوان مس إثيوبيا ابصبغ دبلوماسيا وكونتات كم زي لا يزفلات ابناي وشت هاجر دما ابز حلف عامتات اب قند كلات إثيوبيا زخونو كلات امحران اورميان عطقات انصار سراويت تهاجر كواغوت صنح خوينم اب تግራይ ون دحرتنا خلت عامتات زقصله كينات اب زوان منقس فدرال مستن تግራይ زمرح زلو سلف حوحات او وطري اتيو مهلاوي زقلاص انقلا ابلات سلف بلصقنان سب سلطان منقس فدرال كمون كب حوحات تفلينا يقدم حجل علوت مرحته تودب زنبرو كم جيتاچو ردا زامسلو وغنات حوحات مس منقس إيرترا
بحبو يسرح على كبلو كخصو ጸኒሖም እዮም ቤት ምክሪ ሰልፊ ብልጽግና ድማ ኣብዚ ናይ ሕጂ መግለጺኡ ነቶም ኣብ ዝተፈላለዩ ክፋላት እታ ሃገር ዝንቀሳቐሱ ዕጡቓት እዞም ታሪኻውያን ጸላእትና ዝበሎም ኣካላት ይድግፍዎም ከም ዘለዉ ክገልጽ እንከሎ ልዑል ምትሕብባር ብምግባር ድማ ከሲስዎም እዞም ብሰልፊ ብልጽግና ታሪኻውያን ጸላእቲ ተባሂሎም ተገሊጾም ዘለዉ ወገናት ብሽም ዘይተጠቕሱ ኮይኖም ኣብ ኢትዮጵያ ግን ብግብረ ሽበራውነት ዝኽሰሱ ኣኽረርቲ ሓይልታት ብምጥቃም ኩናት ንምክያድ ከም ዝደልዩ ኣብቲ መግለጺ ተጠቒሱሎ ሰልፊ ብልጽግና እዞም ጸላእቲ ኢትዮጵያ ይዝበሉ ሓይልታት ንኢትዮጵያ ኣብ ህኮትዮም ከምብርዋት ዝበለ ኮይኑ ካብቶም ዝተፈላለዩ ስልትታት ብምጥቃም ሓድነት ህዝብን ሓይሊ መንግስትን ንምፍላይ ዝሰርሑ ዘለዉ ኣካላት ድማ ኢልዎም እቲ ቤት ምክሪ ኣብ መግለጺ ቀጺሉ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት እዞም ኣካላት ሓድነት ህዝብን መንግስትን ንምብታን ኣብ ነፍሲ ወከፍ ከባቢ ግጭታት ምብራኽ ብዲጂታላዊ መራኸቢ ብዙሓን ምስሊ መንግስቲ ምድዋንን ዝኣመሰለ ስልትታት ተጠቂሞም ይቆጽሉ ኣለዉ ኢሉ እቲ ቤት ምክሪ ኣብቲ ናይ 3 መዓልቲ ኣኺቡ ኣብ ምዝዛሙ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብታ ሃገር ግጭት ክውገዱ ዝኽእሉ ሰላማዊ ኣማራጺታት ንምፍታን ወሲኑ ምህላውን ሓቢሩ ይኹን እምበር ሰልፊ ብልጽግና ነዚ ኣማራጺ ሰላም ዘይቅበሉን ኣብ ልዕሊ ህዝብን ንብረትን ሃገርን ጸገም ዝፈጥሩን ሓይልታት ብዝሓየለ መንገዲ ሕጊ ንምኽባር ብዝተወሰነ ኣገባብ ኣብ ልዕሊኦም ስጉምቲ ምውሳድ ክቕጽል ምዃኑ ኣፍሊጡሎ ከም ዝፍለጥ ኣብ ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ዝተፈጠረ ግጭት ንዝሓለፉ 2 ዓመታት ቀጺሉ ዘሎ ኮይኑ ኣብ ክልል ኦሮሚያ እውን ንዝሓለፉ 6 ዓመታት መንግስቲ ሸነ ኢሉ ዝጽውዖ ሰራዊት ሓርነት ኦሮሞ ምስ ሰራዊት መንግስቲ ክዋጋእ ጸኒሑ ሓይልታት መንግስቲ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሚያን ምዝንቀሳቐሱ ዕጡቓት ጉጅለታት ኣብ ዘካየድዎ ግጭት ኣብ ልዕሊ ሰብን ንብረትን ጉድኣት ይወርድ ከም ዘሎ ብተወሳኺ ድማ ስሩዕ ምንቅስቓስ ህዝቢ ብኸቢድ ይዕገት ከም ዘሎ ነበርቲ ይዛረቡ ቅድሚ ገለ ኣዋርሕ ሓደ ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ሓርነት ኦሮሞ ምስ ካልኦት ኣባላት ውድቡ ንመንግስቲ ኢዱ ድሕሪ ምሃቡ ኣብ ናይ ኦሮሚያ ክልላዊ መንግስቲ ስልጣን ከም ዝተዋሃቦም ይዝከር እቲ ቤት ምክሪ ኣብ ነፍሲ ወከፍ ደረጃ ዝለዓሉ ሕቶታት ህዝቢ ብዛዕባ ሰናይ ምምሕዳር ፍትሕን ቆጠባን ንምምላስ ከም ስርሕ እውን ኣብ ናይ ሕጂ መግለጺኡ ኣፍሊጡሎ ንህዝባውን ሃገራውን ዕላማና ውሽጣዊ ዕንቅፋት ዝኾኑ ወገናት ከነጽርይና ዝበለ እቲ ቤት ምክሪ ብሄራዊ ምትፍናን ዝፈጠርን ኣብ ስርቅን ሕማቕ ምሕደራን ዝዋፈርን ግን ክንቃለስ ኢና ክብል ወሲኹ ሓቢሩ ብተወሳኺ እቲ ዝመጽእ ሻውዓይ ሃገራዊ ምርጫ ዴሞክራሲያዊ ሕጋውን ሙሉእ ተሳትፎ ህዝቢ ዘንጸባርቕን ክኸውን ክሰርሕ ምዃኑ እውን እዚ ቤት ምክሪ ሓቢሩሎ ኢትዮጵያ ኣብ ኣፍሪቃ ዝዓበየ ማዕርፎ ነፈርቲ ንምህናጽ ዘድሊ 7.8 ቢልዮን ዶላር ዘወሃድ ኣካል ባንኪ ልምዓት ኣፍሪቃ ንኽኸውን ድሕሪ ምምራጹ ዝመጽእ ሶኒ 11 ነሓሰ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ ኣሕመድን ፕሬዝደንት ባንኪ ልምዓት ኣፍሪቃ ኣክንውሚ ኣደሲና ብዝተረኽበሉ ጽምብል ምፍራም ክግበር ምዃኑ እቲ ኣብ ኣፍሪቃ ንዝተፈላለዩ ናይ ልምዓት መደባት ፋይናንሳዊ ሓገዛት ዝገብር ባንኪ ኣፍሊጡ እቲ ባንኪ ብዛዕባ እዚ ብ11 ነሓሰ ዝግበር ናይ ምፍራም ስነ ስርዓት ኣመልኪቱ ኣውፂኡ ኣብ ዘሎ መግለጺ ብመሰረት እቲ ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን እቲ ባንክን ዝግበር ስምምዕ እቲ ባንኪ ነቲ ማዕርፎ ነፈርቲ ንምስራሕ ዘድሊ 7.8 ቢልዮን ዶላር ናይ ምትእኻብ ንጥፈታት ክመርሕ ከም ዝኾነን ብመሰረት ዘሎ መደብ ከዓ እቲ ማዕርፎ ነፈርቲ ኣብ መወዳእታ ናይ ዝዓመት መስርሑ ክጅምር ምዃኑ እውን ተገሊጹሎ እዚ ኢትዮጵያ ክትሃንጾ መዲባ ዘላ ኣብ ኣፍሪቃ ዝዓበየ ማዕርፎ ነፈርቲ ክኸውን ምዃኑ ተገሊጹ ዘሎ ብሽፍቱ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ዝብል ሽም ዝሕዝ ማዕርፎ ነፈርቲ ካብ ኣዲስ ኣበባ ንደቡብ 40 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ኣቡሴራ ዝበሃል ከባቢ ክህነጽ ኮይኑ ኣብ መጀመርታ ስርሑ ኣብ ዝጅምረሉ እዋን ድማ ኣብ ዓመት 60 ሚልዮን ተሳፈርቲ ክእንግድ ምዃኑ ተገሊጹሎ እቲ ማዕርፎ ነፈርቲ ሙሉእ ብምሉእ ተዛዚሙ ብምሉእ ዓቕሙ ክሰርሕ ኣብ ዝጅምረሉ እዋን ግን ኣብ ዓመት ክሳብ 110 ሚልዮን ተሳፈርቲ ዘእንግድ ክኸውን ምዃኑ እውን ተገሊጹሎ ከም ዝፍለጥ ኣብ እዋን ኣብ ኣፍሪቃ እቶም ዝለዓለ ጻዕቒ ተሳፈርቲ ዘለዎም ማዕርፎ ነፈርታት ኣብ ዓመት ካብ 18 ክሳብ 29 ሚልዮን ተሳፈርቲ ጥራዮም ክእንግዱ ዓቕሚ ዘለዎም ብመሰረት ጸብጻብ ባንኪ ልምዓት ኣፍሪቃ ከዓ እዚ ማዕርፎ ነፈርቲ ኣብ መወዳእታ ናይ ዝዓመት ክስራሕ ክጅምር ምዃኑን ምስተወደእ ድማ ኣብ ኣፍሪቃ ኣህጉራዊ ዞባውን ናይ ካርጎ ካብን ናብን ምጓዓዝ ቀንዲ ማእከል ክኸውን ትጽቢት ከም ዘለዎን ኢትዮጵያ ድማ ነቲ ሕጂ እትጥቀመሉ ዘላ ቦሌ ዝበሃል ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ናይ ውሽጢ ሃገር በረራታት ዝእንግድ ማዕርፎ ነፈርቲ ክትገብሮ መደብ ከም ዘለዋ እውን እዚ ባንኪ ሓቢሩሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም